হাজি সাবাল হাজি থাইম হাজি থাইম তুফাইল ভরানি সাবাত আবার সেনার মোকাবেলা জিনা রায় হাজি জিনা রায় نحن دوستیں بلکہ ترہیں دوستوں کو مبارک باد و سکن تے انشاءاللہ اللہ دے حکم نال وادن اے میلے تھی دے راسن سارے ضلع دی پہچان اے میلے جی سیدہ جی سیدہ آئی میں آ پیا تیر افضل شاہ لگا بصیرے ٹورنامنٹ ملک اسلام ہوڑا نکال ویڑا گئی شاباش عباس بک شاباش ہے جنسی زمان خان